اللہ اکبر وبا دا وبا خوب دی وبا کی دا خلق دا اللہ قہر تنورم دعوت ورکی دا غوڑو یو ڈبا بے اغسطی یا دا اڑو یو توڑا لس کسان بے ورکی او دا یو غریب مسلمان او دا غریب خور او مور تصویر بالی او پا نت او فیس بک پہ ورکائی چی فلان کی سر منگ دا توڑا گئی او دا غوڑو یا دا دالو امداد وک دا امت کم طرف تا روان دے صدقات خو نہ قبلی گی رسول اللہ علیہ السلام فرمائی ری دی درے کسان اول من تسعر بهم النار ده جهنم اور با اول پا دوی لمبشی سخی براولی جواد ورکڑی والا دینے والا راشن چی ورکئی پیسی چی ورکئی صدقہ ورکئی خیرات ورکئی اور توی بتا سکڑی دی یا اللہ دا میں وکڑل دل میں ورکڑ دل میں ورکڑ اللہ بورتا وی کذب تا دروغ وی تا سخا تا ورکڑا تا راشن دید پارا ورکاو چی خلق ستا صفاتو کی پا فیس بک با دیو لکل چی فلان کی حاجی صاحب اگر دمرا راشن غریب تا ورکو تصویران وقت قیلا تا تخلقو ماشاءاللہ ماشاءاللہ فیس بک کی ولیکل تا تخلقو دیر لائکو ندر کردی دی ستای دیر صفت کردی دی دیر تاونی تا اثر کردی دی اللہ رب العالمین باورتوی ملائکو تا چی دا سخی دارا شنے چی ورکائی دارا ونی سائی اولٹا جہنم تا اغرزا وی اول اور پا دباندی بلکائی وکسان دا عرش دا سوری دلان دی بائی یو پا کی آغا کس بائی تصدق بی صدقا چی دسی صدقا ورکا چی خلاسی ورکی او گس لاس خبر نشی تو نہ پیجنی غریبانان تا تب غریبانان مسکنان معلوم دی پدا سی حالت کے ورک چی اگر رسوا نش اگر خجالت نش اگر ملامت نش اگر چا تا اگر تسوک پی غور ونکی زما محترم دا غٹ خلق وارو ٹول پدی لگ گئے وزیر اور مشیر ٹول پا دی لگیا دی دا یو توڑے دا پارا دا مسلمان خور مخ کا رشی و اگر پا فیس بک ورکڑیش دا غڑو دا یو ڈبے دا پارا دا مسلمان مور و خور نم ورکڑیش دا مسلمان چہرہ و خودلیش صدق رد البلا دا مصیبت پہ لرکی گی خدا ریا دریا دانوم دے شہرت دے